فرسٹ ایئر اڄ دا تہاݙا لیسن ہے چوہڑیں دا ڳاوݨ۔ ارشاد تونسوی دا لکھا ہویا ہے اے تہاݙی نظم۔ ارشاد تونسوی دا سب توں پہلے تعارف ہے کہ ارشاد تونسوی دا تعلق تونسہ شریف دی ہک وستی نتکاݨی نال ہے۔ او اپݨی سرکاری ملازمت دے سلسلے وچ کافی عرصے تک بہاولپور شہر وچ وی رہ ڳئے ہن۔ انہاں دا شمار اہم سرائیکی دانشوراں وچ تھیندا ہے۔ انہاں ہک شعری مجموعہ ندی ناں سنجوگ دے، ندی ناں سنجوگ انہاں دی کتاب دا ناں ہے، جیڑھی شعراں آلی کتاب ہے نظم دی، ندی ناں سنجوگ دے عنوان نال شائع تھی چکا ہے۔ ایں مجموعے وچ ارشاد تونسوی نے وسیب دے استحصال اتے مظلوم طبقات دا نوحہ بیان کیتا ہے۔ ایں حوالے نال چوہڑیں دا ڳاوݨ ارشاد تونسوی دی ہک نمائندہ نظم ہے۔ اے نظم ندی ناں سنجوگ وچوں چُݨی ڳئی ہے، یعنی انہاں دی کتاب ہے نا ندی ناں سنجوگ، اتھوں اے گھدی ڳئی ہے نظم۔ چوہڑیں دا ڳاوݨ ہے نظم۔ میں پڑھ ݙینی ہاں، ایں توں بعد تشریح وی لکھی کھڑی ہے، او تساں اچھی طرح کر گھننا ہے اور ایندا نظم دا خاص طور تے خلاصہ کرݨا ہوندا ہے۔ ہاں جی۔ اساں ݙکھ پرچھاویں، نہ کوئی ساݙی چھاں تے ٻاہوے، نہ کوئی ساکوں ڄاݨے۔ ساݙی چھاں کنڈیری ڄاوے، ہر تلی زخماوے۔ اساں واندھی نیں دی کندھی، جیڑھی دھرتی دے لباں تک امرت جام پچاوے۔ اپݨی تریہہ دا حال نہ ݙیوے، کوڑ نہ منہ تے لاوے۔ اساں بے موسم دے میوے، ہر کوئی ساکوں کھاوے، مُل نہ کوئی لاوے۔ عرشاں اُتے سیت ونڈیجے، جڳ ساکوں سمجھاوے۔ سمجھݨ والی ڳالھ نہ ݙسے، سمجھیاں ول سمجھاوے۔ ساݙے ویہڑے بیج چھٹیجے، ٻئے دے ویہڑے ڄاوے، سمجھ نہ ساکوں آوے۔ اچھا جی، تشریح وی ݙس ݙتی ڳئی ہے۔ اصل دے وچ اے جیڑھی پوری نظم ہے نا، اے مظلوم لوکاں دے، مظلوم اور او محکوم لوگ جنہاں دے پاسے ساݙی نظر ہی کینی ویندی۔ جیویں اساں جھوپڑیاں آلے کجھ لوگ ݙیہدے ہیں، کجھ غریب لوگ ݙیہدے ہیں، جیڑھے دھتکارا ہویا طبقہ ہوندا ہے، جنہاں دے بارے چ اسی کہیں سوچݨا وی پسند نہیں کریندے نا۔ اے نظم اصل دے وچ انہاں لوکاں دے بارے چ ہے کہ ایجھے لوگ جنہاں کوں اساں ݙیکھݨا وی، انہاں کوں، انہاں دی ڳالھ سݨنا پسند نہیں کریندے، لیکن آخر او وی تاں ہیں دنیا دا حصہ ہن نا، آخر او وی تاں ہیں دنیا چ ہی وسدے پئن۔ ہیں بارے چ ارشاد تونسوی نے لکھیا ہے، لکھدے ہن، ارشاد تونسوی جدید سرائیکی نظم دی بنیاد رکھݨ والے شاعراں وچوں ہن۔ انہاں اپݨی شاعری راہیں سرائیکی خطے دی وسوں اتے تھیوݨ والے ظلم، جبر، ناانصافی تے وسیب دے مسائل کوں موضوع بݨایا ہے۔ ارشاد تونسوی دی اے نظم چوہڑیں دا ڳاوݨ قدیم عہد کنوں وسدے اتھاں، یعنی کہ ساݙی سرائیکی دھرتی تے یا ایں دھرتی تے وسدے ہوئے اتھاں قدیم عہد کنوں وسدے بندے دا نوحہ ہے۔ نوحہ مطلب او ظلم اور کرب اور ظلماں دی داستان، جیکوں شعری ٹرم دے وچ ڳایا ونڄے، جیویں ہک مرثیہ تھی ڳیا، او وی ظلم دی داستان، نوحہ وی ہوں قسم دی ظلم دی اور ݙکھاں دی داستان کوں نوحہ آکھیا ویندا ہے۔ اے لوک صدیاں کنوں سرائیکی وسیب وچ بیرونی قوماں دی حملہ آوری دی زد وچ رہے ہن۔ انہاں کوں قبضہ گیراں تے کمی، کٹاݨے، کوہیل، مہاݨے، مور، پکھی واس تے داسو راکشس، جیویں انڈیا وچ داسو اور راکشس آکھیا ڳیا ہے۔ دراصل ایہے لوک دھرتی دے اصل وارث ہن، مگر ہݨ او سماجی اتے معاشرتی قافلے وچوں انج تھی ڳئے ہن۔ اڄ او لاوارث ہن۔ ایں نظم راہیں ارشاد تونسوی نے سرائیکی وسوں دے بندے نال تھیوݨ والے ݙاڈھپ، یعنی زوراوری، ݙاڈھپ کوں موضوع بݨایا ہے۔ مزاحمتی رویے دی عکاسی کریندی ہوئی ایں نظم وچ مقامی بندے دا تڑ تاݙا، یعنی کہ رہائش گاہ اوندی، اوندا سہارا، تڑ تاݙا چھوڑ تے در در رلݨ اتے حالات دے رحم و کرم تے ہووݨ، حالات دے رحم و کرم تے ہووݨ، ہر ٹھوکر کوں قسمت دا لکھیا سمجھݨ بارے کئی سوالات ساݙے سامݨے آندے ہن۔ حملہ آوراں دے پسپا تھی کے ونڄݨ دے بعد نوآبادیاتی نظام وچ وی تے بعد نوآبادیاتی دے عہد وچ وی ایں وسوں دا بندہ طبقاتی رویاں، رواجاں تے ہتک دا شکار ہے۔ او محنت کریندا ہے، پورھیا کریندا ہے، مگر اوندی محنت دا پھل ݙاڈھیاں دے ݙاڈھپ دی نذر تھی ویندا ہے۔ جݙاں جو انہاں کوں ایہو فلسفہ سمجھایا ویندا ہے جو سیت، سیت دا مطلب ہے نصیب، قسمت۔ سیت نصیب عرشاں اتے لکھیا ویندا ہے، لہٰذا اپݨے نصیب تے راضی رہو، حالانکہ اصل حقیقت ایویں نہیں۔ سمجھݨ والی ڳالھ کوئی نہیں ݙسیندا۔ انہاں دی کیتی کرتی دا پھل کوئی ٻیا چا ویندا ہے اتے انہاں دی محنت دا فائدہ کہیں ٻئے کوں تھیندا پیا ہے۔ اچھا، نظم دا خلاصہ ہے بیٹا، فرسٹ ایئر، اے وی اچھی طرح کر گھنݨا ہے۔ موسٹلی تہاݙے لیسن دے وچ نا نظم دا خلاصہ زیادہ آکھیا ویندا ہے، اور نظم دا خلاصہ، ایندی تشریح کوں وی رلے گھن تے نا، اور نظم دے خلاصے کوں اچھی طرح تساں کر گھنݨا ہے۔ ٹھیک ہے، اڳلا لیسن نال ول آپاں ڳالھ کریسوں۔